بسم اللہ الرحمن الرحیم. معذرت کے چونکہ ای روم مچٹس تفصیل پارے کہ مچ صحت نا معاملہ بھی ارے لیکن عنوان بھی انداخس کبے نے اور انداخس دوست بریک اس تو اندا پائے کہ صبح شام اس کا ہتکن تو بھی ذوقنا یاد کم مفق زیات مرک لیکن چونکہ پروگرام تھا بنیادک ہندن تخنگرا تو ننے دا روایتات تسلیم کری تمک تو بسم اللہ نن خوانن مہربانی. جناب دا پروگرام نا صدر شاہین صاحب کنا محترم محمد عالم جتک صاحب سلطان احمد شاوانی صاحب دولو کا شیر احمد کمرانی صاحب کہ اور تو چنکیاں کنا وابستگی سنگتی ہے دوستی ہے اور کھلا زیادہ محترم بلکہ ادب نا بہترین و اسے نمونس کہ نن زمانے طالب علمیان اوران واقف مسن گودی طاہرہ احساس جتک صاحبہ اور کنا انیننگا دوست مہربان نا فرزند شہزاد صاحب پروفیسر انجم صاحب اسے بلو علم بلکہ عروج علم نا مالک ہے ہندن امان صابر صاحب محمد عالم صاحب ودا کچاری ٹیلو جواننگا محترمنگا سنگتاک ادیباک شوراک گودی کی طولوں کو کنا عنوان نا پن تحقیق نا بادشاہ ذوق براوی سائنس نا دنیا ٹی قومتا ترقی واسودگی نا بنیاد تحقیق و تجربہ کا تخو کے لیکن قوماتا عروج و زوال نا تاریخ نا بنیاد تحقیق و پٹ پول نا محتاج ہے. فطرت نا مطابق زمین نا سینغا تعالیٰ مروکا ہر قوم ہراتے نا جیتاو زبانس تینا جیتاو وطنس ثقافتس رسم و رواجس یا نفسیاتس تخک تو او اسی قومس پانگنا حق تخک ہندا وجہ کہ قومات بقا و سلامتی کن تحقیق یا پٹ پولنا مننگ لازمی مرک. سرزمین بلوچستان براوی قوم یعنی ننا عظمت و بادشاہت نا گواہی لیکن گواہی کن ثبوت نا مننگ لازمی ہے. نن دا وطن نا امر مالکن و نن امر تے دا ڈغار نا وارث پانا نن تو ملکیت نا نشانی کن تو ہندا تاریخی احساس تخصا ذوق براوی اینوان 30 سال مست تحقیق و پٹو پول نا بنیاد انتخاب و دار کے نمو تاریخی محنتات کرے ہرانا وجغان براوی راج و دے تحقیق نا بادشاہ یعنی کھلان بلا تحقیق نگار خیال کیک ذوق براوی تیرا ڈیہو ڈغار و زبان نا معلوم داری مجھ کنکن مخیطفے دا قوم نا ہر نشانی تی میڑنکن مچا بلوچستان ٹی سفر کرے تینا علمی گشاد نا دوان او دا معلوم داری تے بعض خواریت مجھ کرسا کتابات شکل صورت ٹی سوگو کرے و نلا مونائس و دا ثابت کرے کہ براوی راج و سرزمین اس جتاو تاریخ سے نامالک ہے. دا راج ہزارہ سالتان تینا وطن کے سائے صدقہ کرسا تینا وجود برجات خانے ذوق تینا راج و ڈغارنا ہر کردارے بعض جوانی و سچائی مونائس اونا چھاپ برو کا کتاباک اونا محنت و خوارینا گواہی احترام دا وطن راجنا تاریخ دا وطن راجنا تاریخ زمانہ زورا وراتا دوان دھنز و مجاتیٹی اندرس ذوق تینا علمی کمالت دا دھنز و مجاتی مرکرے و دا ثابت کرے کہ براوی راج اسی حقیقت سے و دا راج تینا ڈغار نا مالک ہے. ادب نا بادشاہ ذوق براوی تینا طیبہ زندگی براوی ادب کے سرگردان رہے گا. سیمینار تیٹی حصہ لیں گے تینا ولی کو فرض چاہ سکا ہر سنگتون کمک کرسا وہ دے تیار کرے گا و دا سیمینار تیٹی حصہ لنکن تیار کرے گا اونا دا ہمت براوی ادب نا ماولٹی بلو مچیس پیدا کریں اونا مقصد انداز کے ننا مخلوق تینا زبان و تاریخان معلوم دار مرد یہ ہم داڑے براوی وطن یا تاریخ نا باروٹ بعض کم معلوم داریس
تیزنگا دویک مقصد یا قلم کاراک ننا ڈیو زبان نا ضیا ہر وڑٹ جلو کرے سر ذوق تینا جوانگا علمی افعالان دا مصیبتاتے ننیان مر کننکن تحقیق نا میدانٹی جک سریس میر نور محمد منگل مرداتا ڈغار جالاوان نوروز خان زہری کمال و مقالات ذوق پنیا کتابات تحقیق نا وڑٹ مونائس ہندن پین کتاباک دا سوالنا ورندی جوانی اور تسر کے براوی زبان اخص متکنے و دا زبانان تعلق تخوکاک دا ڈغار نزیہ اخص وقتاً حکمران رہیں گانو چونکہ مقالہ بلو نے وقت میں بچے مختصر ہے تو نن مشتس کمی کرے نہ کوشش کے نہ شاید گراس الفاظ مونی پدی مرے دار کے معذرت اور پتہ رٹ بھی خدا دے کہ سنگتا سے خبر ہے کہ چونکہ فالج نہ مریض اٹھ تو بعض الفاظ کبھی کبھی صحیح ہے دام بس دار کے پیشی کے معذرت کے انگریز نہ مخالفت تھی نورا مینگل واؤنا سنگتا تھا مکمل وڑ تاریخ مجھ کرے میر نور محمد مینگل نا پنر چھاپ مرو کا کتاب ننا انو کا وقت و تاریخ نا بھلو ثبوت سی دا کتاب اٹھی تحریری و تحقیقی مواداک ہفت بخشتی تقسیموں اونا ہر بخش اسے ایلوان جتائے واسط ایلوان جتائے و ہندن کردار اکتا بھی مختلف ہوں دا ذوق نا علمی کمالے کہ دا کتاب نا ہر بشقے تاریخی وڑو دولت بوناہیس مگر خوانوں کا دا اندازہ ضرور مرک کہ دا کتابٹی چاپ مرو کا ہر بندب و علاقہ نا معلوم داری مجھ کا نکن ذوق اخص خواری برداشت کروئی تمام ہندن نوروز خان پنیا کتاب نا کردارک ہم بغیر تحقیق و جستجوان ہور کفس دا کتاب گزروں کا دورٹی مرو کا واقعہ تھا مستند و ثبوت سے مرداتا ڈغار جہلاوان ذوق نا مسلمی کو تحقیقی کتابیں دا کتابٹی اب تحقیقی وڑٹ ذوق صاحب بلو معلوم داریس براوی کومکن میڑانے دا کتاب تینا قیمتی معلوم داری تو بعض دلچسپ ہے انتے کہ دا کتاب گراس شخصیت آتا کرد و کردار آتا باروٹے و ایلو انو کا دورٹی بلا بلا مرو کا واقعات شہری نمونٹی واقعات شہری نمونٹی پیش کرنے گانو نن چنکی نا دورٹی براوی محفلاتیٹی اندہ وڑنا شاعری تینا جاگیا شاعراتان بنگونا والے مقصد و مطلب ننا سمجھٹی بتوقع ذوق صاحب دا شاعری نا پس منظر بیان کرے نے گویا ننا گدرنگوں کا دورنا تاریخ شاعریہ نسرٹی ہیس تو داڑا ننے بلو معلوم داریس دوبس نن ذوق نا لائقی یا علمی کردار نا انت مثال تنکے نا اونا علم و عمل نا دوان ننے نا گم مرو کا تاریخیہ میرا ساک دوبسو ذوق تینا علمی کمال زبان تو ادان زیاد دوستی تاریخ نا حقیقتات تے خواری و محنت وضع بائی تو مونا حیث ادب نا اصنافاتا باروٹ مکمل معلوم داری تخنگ بغیر دم درنگ سیمینار و ادبی محفلات زیبدار کرنگ نا جذبات و آوار سنگتی و علمی نا اندازاتے تینا قلم نا سیاہی جوڑ کرے اور تینا قلم نا حوالہ کرے تو نا قلم لکھا تو خوب لکھا بے مثال لکھا تا زند لکھا عیسیٰ حسین صابر نا تخلص یلا کرے ذوق جوڑ مس تو صابر لفظ ناصرہ کو نا شخصیت ٹی باقی رہیں گا وہ صبر و برداشت نا بلو مشسس عیسیٰ حسین تینا پھرنا اولی کو حصہ بعض شرف و شانتس تینا ذاتی خواہشات کن ہچو بڑھ سے جستجو کتو تینا استنا خواہشات زبان و ادب نا خدمت کے ایثار کرے تینا خاندان نا حقیہ معاملاتی پدی بٹے براوی ڈیو ڈغار نا تاریخ نا خدمت ٹی لگا تینا خاندان نا ارمانات ایثار کرے دیو نن مر خڑکنا سفراتی کرے
تاریخ نہ چھٹلو کا پنواتے مجھ کرسا تینا آرام و سکون ایثار کرے تینا حق نہ کمائیے تینا جھلاتا خرچ کننگ نہ بجائے تینا تاریخ و زبان اور تحقیق ٹی ایثار کرسا ذوق براوی تینے تحقیق نہ بادشاہ جوڑ کری اللہ تعالیٰ انہا قبرہ صدائی ربنا فردس قابل. السلام علیکم.